دوستو مان راهب شر ڳالهايان پيو رهوتي ڪچي مون جيڪو ذاڪر ويڊيو ڀريو آ چاچڙ ان عزت جي دائري ۽ اخلاق جي دائري ۾ ڀريو ٿس سردارن جا ڀاء ڪير فوٽون کاريندو ڪنهن به نه کاريا آهن جتوئين کان به مان پڇا ڪئي آ ڪنهن به نه کاريا آهن ڪو فيڪ I D وارو آ جيڪو وڙهائڻ چاهي ٿو ۽ مذاق اڏائي ٿو پنهنجي ٺيڪ آ چاچڙ ڪجهه دوست به آهن اسان جا ڀائر به آهن اهڙي ڪا ڳالهه ڪانهي گهٽيا حرڪت جتوئي نه ڪندا باقي جيڪو ٽرپ کائي عزيز چاچڙ دٻلي مون ويهي ڪري ويڊيو ڀريو آ جتوئين جي خلاف اڙي ٻيا چاچا هيڏي ڪون هيا جا تون دٻلي وارو ٿي ڪري وري ايترو ڏاڍو مڙس ٿي ڪري تون ويڊيو ڀريو آ ٻيو ٽيون تو جو ويڊيو آ مان ويڊيا ڀريندو نه آهيان مانکي ويڊين جو شوق نه هيو شاويب جيڪو سپاهي آ ان جي تون تعريف ڪندو پيو آن مان شاويب کي به چڱي طرح سڃاڻيندو آن جي اگر اتي هٿ ڪنهن جو نه لڳو آ شاويب کي چاچڙ کي عزيز ته انهي کي وٺي گهوٽڪي ضلعي ۾ آنيس پوء هتي هن جو چڱي طرح هٿ ڏسبو نه مان ڊرائون کون ڊڄان نه مان اي پي سي کان ڊڄان، نه بختر کان ڊڄان، نه تنهنجي بم گولن کان ڊڄان. شاهزيب چاچڙ کي سلام ڏي، شاهزيب به ٻهندو. مان سرعام ويڊيو ڀريندو پيو آهيان. مان ڊڄان ٿو ته رب جي ذات کان ڊڄندو آهيان. باقي ڪنهن کان ئي ڪونه ڊڄندو آهيان. تون للڪار ڪرين ٿو جتوڪار سڄي کي. مان حالي اڳينا ٽپيل آهيان. توکي پاڻ خبر هوندي. توکي ننڊ به نه ايندي هوندي جنهن مهل هتي ڌڪا ٻهندو هوندين. هيٺ مٿي کٽ ٿيندي هوندئي مور. تون کڻندو آهين کير. تون کير کپاء. تون ويڊيو نه ڀر. خامخواه مان کي تون آتي مون نه ڪڍ ته ڀلي ڳالهه ٿئي. باقي مان پرنا هان، مان جي موٽ آ هاڻي، هاڻي معنيٰ مان جي موٽ آ. سمجهين نه، مان پرنا ٽپيل آهيان، مان جي موٽ آ. موٽندو ايندم، مان کي سڀيئي دٻلي وارا ياد هو. مان وساريو ڪونهي. پر توهان جيڪو آ زور سان مان کان ويڊيو ڀرايو ٿا، مان جي ويڊيو جي عادت ناهي. دلجاء ڪر مان هڪ هڪ کان ٿيندو، موڪلائيندو، اورنا ايندم پيو هڪ هڪ کان پنهنجو چوريندو، چوريندو، پڇندو ايندو مان ته طبيعت ڪيئن ٿوي. پوء موٽيو ايندم بند کان لٿو مزي سان نعرا هڻندو. مهرباني.